برد لك برد السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ابھی ہم لوگ حرم میں ہیں. یہاں شیخ سدائس نے مغرب کی نماز پڑھائی مگر اعلان تو نہیں ہوا, لیکن سعودی نیوز کے اخبارات میں یہ اعلان ہے کہ عید الفطر کا چاند نظر آ گیا ہے, اور کل یعنی جمعہ کے دن سعودی عرب میں اور حرم انشاءاللہ عید منائی جائے گی. جزاکم اللہ خیر. عید کا نظارہ اور عید کی خوشی میں کلاک ٹاور پہ کچھ اثرات اور عید کی خوشی میں جو ہے کلاک ٹاور پہ بہترین جو ہے نظارہ کہا جا رہا ہے لائٹنگ کے ذریعے. یہ حرم کا نظارہ ہے ماشاء اللہ. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله. الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله. الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا لا إله إلا الله.